فرمایا اللہ پر رب العالمین نے میرے مالک نے فرمایا قسم میں اے محبوب تیرے رب دوبارے چھے سبحان اور قسم میں رات مجھے تو چھا جائے اور میں آپ کے رب نے آپ کو نہیں چھوڑا اور ماں ہی ناراض ہوا اور بے شک ہر بار کی دریافت کے لیے فہرست دیتا ہے اور آپ کا رب اب ان قریب آپ کو اتنا کچھ عطا فرمائے گا کہ آپ راضی ہو جائیں گے. اور اے حبیب کیا اس نے آپ کو یقین نہیں پایا تو پھر اس نے آپ کو ٹھکانا تھا. اے معلوم کہ آپ کے رب نے آپ کو یقین نہیں پایا اور پھر اس نے آپ کو ٹھکانا عطا کر یقین پایا اور پھر ٹھکانا عطا کر کون ٹھکانا عطا دیتا پھر وہ یقین پایا. اللہ کا قرآن اعلان فرما رہا ہے آیا نمبر 6 اے محبوب کیا ہم نے آپ کو یقین نہیں پایا اور ٹھکانا عطا کر. قرآن اللہ کا کلام ہے تو پھر اللہ فرما رہا ہے میں نے یقین پایا ٹھکانا دے چلے ٹھکانا کون دیتا اللہ دیتا اللہ تعالیٰ نے اسی کو دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم وہ کہڑا ٹھکانا جا اللہ دیتا حضرت ابو طالب کا گھر جنہوں اللہ نے ٹھکانا دیتا وہ طالب کا گھر وہ ٹھکانا اللہ نے دیتا یعنی وہ اللہ کا دیتا ہے ٹھکانا کیا اللہ نے اپنے نبی نو جڑا گھر دیتا جنہوں اپنا ٹھکانا فرمایا میں تے ٹھکانا دیتا وہ اللہ کا ٹھکانا وہ کافر کا گھر بس یہ کم بڑا عجیب ہی ہے اللہ معاف فرمائے. آج کل نہیں 1400 سال جو چلتا جو ہے میں جانتا ہے آج کل نہیں صوفیاء کی تعلیمات آنا یہ چیزاں باہر میں ہیں نہیں 1400 سال تو کہ اللہ کے ولیاں نے جڑی سن تعلیمات دیتی سن سمجھ دیتی سن ہوش دیتی سن دین دسیا انہوں نے بڑا کانٹ چھانٹ کے بڑی مغز کٹ کے دے چلے لیکن ہر بدقسمتی نال اسی صوفیاء کی تعلیم تو دور ہو گئے ابھی ہم جا رہے ہیں ملا کی تعلیم اور وہ دے فسا دیتا یہ ہوں آج کل یہ بڑا پرانا بنیا فسا دے بھائی جس حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کے چاچے کا کلیجہ چبایا وہ تو ہو گئی رضی اللہ تعالیٰ عنہ جس حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے چاچے حمزہ نو شہید کیتا وہ ہو گیا رضی اللہ تعالیٰ عنہ جس نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ساری جنگ لڑیاں بدر تو لے کے بھی مت ہوئی اود دا سپا سرار ہوا خندر کا خوش کرائی وہ بھی ہو گیا رضی اللہ تعالیٰ عنہ تے جڑے جس حضور نو پالیا تے تکلیفاں سہندا رہیا تے رڑدا رہیا تے پوری قوم نال اپنی برادری نال اپنے قبیلے نال اپنے شہر نال مقابلہ لا کے رسول اللہ دا تحفظ کرتا رہیا وہ کام ہے کوئی سمجھ کی گل بار ہے وہ جڑے نبی دا دشمنی کی نال اگے کی وہ سارے مومن ہو گئے رضی اللہ تعالی عنہ تے جڑا حضور دے مرنے مرتا رہیا حضور دے پارے دیندا رہیا اپنی اولاد نو نبی دے نام تے مرن دی شہادت واسطے تیار کردا رہیا جان دین واسطے تیار کردا رہیا وہ کام کرے وہ ایک ہندو شاعر ایک بات ہوئی انہوں نے کہا جام پہ جام کیا اور مسلمان رہے قتل اماموں کو کیا اور مسلمان رہے جس نے پالا پیغمبر کو وہ رہا کافر ظالموں نے قتل حسین کیا اور مسلمان رہے یہی دین ہے تو اس دین سے توبہ ماتھر شر پیغمبر پہ کیا اور مسلمان رہے یہ ایک معاملہ ہے دو رائے ہیں فیصلہ رسول دیکھ جہاں رسول کوئی بھی بنائے نا
یہ دین اسلام تے جڑا دین اسلام واسطے 3 سال اپنا شہر چھڑ کے شبی ابی طالب دی گھاٹی چ خاندان لے کے رڑیا جتھے کھان تو کچھ نہ لگدا حکم ہے یا کافراں دا فیصلہ کوارے حقا دا فکا ہے دکاندار نہ سودا نہیں دے رہے نہ وہ ہمیں پیسے دیو باوجود 3 سال تک جناب طالب علیہ السلام مضبوطی استقامت کھلوتے رہے آخر کفار جڑے نے انہاں نے جھکنا پے گیا لیکن ابو طالب جھکے کی وجوہات تھا کیوں گھر بار میں کوئی جھک کے گھر چھڑ دے میں جا کے جنگل ڈھائی کرانا پے جائے تو پھر میں اپنے پنڈ نو سودا بھی نہ لا سکاں میرے پنڈ والے میں سودا بھی نہ دے اور بے شمار ہوگا چلا میرے گل دا یہ روایات بندیاں نے کہ بچا اے حالت ا ہاشمیاں دا شیخ جب ابو طالب وچ کئی کئی دن کھان نو کوئی نہ لگدا پھر درختاں دے پتر کھاندے اے بھوک دا حالت ہوئی آپ کو کی وجہ ہے یہ اس گل دا سلا حضرت ابو طالب نے سیدھے دینا ہے یہ بندہ ساڈے کولو کیا یہ بدلہ اسی دینے ہونے ہاں اچھیا قوما تے اعلی لوگ تے مہذب لوگ کیا اپنے جڑے محسن نے انہاں نو یہ بدلہ دینے ہیں کیا دین بچان والا دین دا محافظ رسول اللہ دی حفاظت کرن والا حضور دی کفالت کرن والے نہ سان یہ بدلہ دینا ہے کہ کفر تے دلائل دتی جاندے ہیں اون کفر کیتے جاندے ہیں اپن مسلمان نہیں رہن دینا یہ دیتے زور ہے رٹا یہ جرم ہے کہ 3 سال سے بھی ابھی طالب میں بیٹھے رہے ارے حقائجت الکبرا علیہ السلام آپ نے ظاہر ہے کہ بھوک ستائی دی ہے کوئی نہ جھاڑیاں کھانی ہیں پتے کھانے آپ نے بھوک کے جھاڑی کھا دا پتے کھا دی وہ زہر والی جھاڑی ہے وہ دن آلی آپ کا مثال ہو گئی اسے اثر نہ آئے کس شہر کی ہوئے اور پھر وہ ابو طالب علیہ السلام جڑے شام حضرت عبدالحق محدث دل پہلا امام العقیدہ برے صغیر کا آپ اپنی کتاب وچ فرماندے نے کہ جدوں اور بشمار گزر گئے کہ جدوں شام ہوندی ہے نشے پہ ابھی کالے نہیں خرچ آتے کافر کوشش کرتے پہ رسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہید کرا رہے ہیں کہ شام ایک چار پائی بچھائی جاندی ہے اندر بستر بچھایا جاتا ادھر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لٹایا جاتا شہید ابھی طالب تو پڑھو حضور اللہ نے نبوت کر چکے ہیں جس تو شبی ابی طالب والا واقعہ ہے لڑایا جاتا پھر جدوں جرا رات اندھیری ہو جائے یعنی شام ساری دنیا میں دیا بستر گرتا ہے یہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتے آپ سو جاتے ہیں رات جلی ہنیرا ہو جائے دنیا سہ جاتی آپ نے اٹھا لیں گے اچھا اچھا حضرت ابو طالب علیہ السلام بستر کے سوا چھڑ دے اپنے پتر کو اس پر سوار کدی کیا فرمو کدی ہے وہ تے سوار چل دے اور مڑ پتر دی عبادت نہ کرتے مڑ اپنے نبی دی حفاظت کرتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پاس جاتے عبداللہ بن حدث دے بیان صلی اللہ علیہ وسلم نے ننگی تلوار لائے گئے ابو طالب این پنجی دے پاس جاتے فردار طواف کرتا جی میں شمع دے گرد پروانا سبحان اللہ پتر جیڑا ہے تے شام نو دنیا بٹا جو سنے تے پتر سواد تے کپڑا دے چھڑیا کہ کوئی اگر حضور قسم کرن دے نیت نہ آوے تے اونوں پتہ نہ لگے کہ مجھے خالی ہے بندے کو پچھو نہ ڈوٹے بھائی مجھے تے کوئی نہیں دکھدے ہو او سب جے جے پتر سوتا ہے بندہ سوتا سمجھے رسول اللہ سوتے نے او میرا پتر ماریا جائے میرے پتر دی جان جان دے جائے حضور دے نال قربان ہو جائے لیکن محمد رسول اللہ کے ہاں سبحان اللہ میں تو کر رہی ہے سبحان اللہ ہائے ہائے صدقے جوان پڑھنے جرم نے
ابو طالب نے کہا فریہ اپنا چاہیے تھا جرم نے نا ابو طالب نے اس دین دی حفاظت کی تھی جس نے جتے گھر سب تو پہلے مجلس دین دی ہوئی سب تو پہلے جب دین دی تبلیغ دی ابتدا ہوئی حضرت ابو طالب دے گھر یہ کہا اللہ میں انشاءاللہ وقت آتا جائے گا تو میں یہ ہے صرف تمیدہ نرز کی تھی تاریخ کامل کھولو نا ابن اسیر دی جدو سب تو پہلے میٹنگ ہوئی ہے نا دین دی تبلیغ دی جدو سارے ہاشمی بلایا گیا نا تقریباً 40 ہاشمی مرد بلایا گیا 40 لوگ ہیں بن ہاشم دے اس نے تے او کدے گھر بلایا گیا کھولو اپنی کتاب آبا کے دیوکار حضرت ابو طالب علیہ السلام دے گھر میٹنگ ہوئی سب تو پہلے تبلیغ دی میٹنگ سب تو پہلے تبلیغ دی دا اجلاس سب تو پہلے تبلیغ دا جڑا ہویا مجلس او ابتدا حضرت ابو طالب علیہ السلام دے گھر ہوئی آپ دے گھر بلایا گیا کھانا کھوایا گیا بکری دے ران بھننے گئے اور دودھ پلایا گیا تو اب آپ سے کہا جتے گھر پہلے دین دی جتے آکھیا جانا کہ اللہ وحدہ لا شریک ہے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آخری نبی نے ادا اعلان ہونا او گھر بھی دا انتخاب اللہ نے کیتا کیونکہ پہلے اللہ انتخاب کر چکا ہے اللہ نے جن کا یتیم واہ واہ فرمایا محبوب نے یتیم پایا تو میں ٹھکانہ دیتا اور ٹھکانہ ہی اللہ تھا اس سے تو نبی بھی اس ٹھکانے تے پڑیا اور جب دین دی پہلی تبلیغ ہوئی اعلان نبوت ہوئی سب تو پہلے وہی گھر چنگا کام کرے اپنے گھر اللہ دی تبلیغ کرے تے رسول دی تبلیغ کراندا ہے حیران کر دے میں ہے اور پھر دیکھ دے وائے مڑ مڑ سب تو پہلا خرچہ بھی ابو طالب نے کیتا حضور دے نگاہ دے حق میں نے ابو طالب نے دیتا حضور دے نگاہ دا خطبہ بھی ابو طالب نے پڑھیا چنگا کام کرے ساڈے نبی دا نکاح پڑھدا ہے تے او کچھ بھی نہیں ہوندا حضور نکاح دوران دے بھی نہیں اچھا پھر اگلی گل پھر اوتھے جڑا دودھ پلایا گیا اور مرغے دی رانا بن کے کھوائیاں گئیں کدے واسطے دین تبلیغ واسطے نا تو ضیافت کس دی آئی بلندرا تبلیغ واسطے تو اوناں خرچہ کہہ دیتا حضرت ابو طالب دودھ ابو طالب دا گھر ابو طالب دا تبلیغ کی دی اللہ دے رسول دی تبلیغ کرنا آخری نبی نبیاں دا سردار تے تبلیغ کی دی اللہ دی وعدہ ہے جس اسلام دی تو پہلے اسلام دی تبلیغ ہی ہو چو ہوئی ہے پتہ نہیں کہ وہ سی کدے ہو گیا سر ایک دن میں کھتا پیتا بولا باقی اٹھے چلی یہ خواب بھی گرچ کے باقی حضور دی گالی سنی دوجہ دیں دوجہ باری پھر تک دوجہ دیں تبلیغ آستا بلا دوجہ دیں موڑو نا دلیا دوجہ دیں ماتے دیں تریجہ دیں جہاں موڑا آئے نا خواب بھی کے تب بولا باقی اٹھئے تو لے حضرت ابو طالب علیہ السلام تلوار وہی دے وہ چاہ کھڑو گے لگا خبردار میرا اٹھے مدی دونڈا آئے آئی تریجہ دیں کھاندی ہوتے باندے رہاں دیو میرے مصطفیٰ دی سنو ہوتے سی جڑے سنو جڑے ہوتے ہیں مگر یہ تا مطلب ہے تبلیغ آستا ہے جیڑی پہلی باری تلوار کسے مسلمان نے نکلی ہے ابو طالب دی سبحان اللہ اچھا تلوار بھی ابو طالب دی نکلے گھر بھی ابو طالب دا رزق بھی ابو طالب دا جاوے خاندان بھی ابو طالب دا تے دین واسطے بچے بھی دے تے ابو طالب جے مولا علی دین واسطے پیڑے چاون دے ابو طالب دا پتر شہید ہوندا ہے اگر جعفر شہید ہوندا تے ابو طالب دا پتر شہید ہوندا ہے اگر حضرت مسلم شہید ہوندا تے ابو طالب دا پوترا شہید ہوندا ہے اگر اور محمد شہید ہوندے نے تے ابو طالب دے پر پوترے نے جڑے شہید ہوندے نے اگر حسن تے حسین شہید ہوندے نے ابو طالب دے پوترے نے شہید ہوندے نے اگر جناب علی اکبر تے قاسم شہید ہوندے نے ابو طالب دے پر پوترے نے جڑے شہید ہوندے نے اگر کربلا واسطے اللہ واسطے کربلا دے میدان وچ خیمے چلدے نے ابو طالب دے گھر تے اگر عورتاں بے دنیا تے ابو طالب دیاں گھر دیاں علی اصغر برداشت جڑا معصوم شہید ہوندا تے ابو طالب دے گھر دا اگر کٹنا لا دے نیزیاں تے لائی لے جاندے تے ابو طالب دے گھر دے اجا بھی پوچھ رہے ابو طالب مسلمان ہے کے بابا سبحان اللہ خاندان ابو طالب نے کی دین نو دیتا تسی کلمے دے رولے پہ کی دین نے دیتا تے خاندان حرب نے دین تو کھویا کی او بھی دے کو انہاں دین نال کی کیتا خاندان ابو طالب نے کی کیتا اب اب جی وقت اگر ڈھڈ ڈھڈ ہو گئے تو بڑے معاملات ہون گے معاملہ یہ ہے
پلاننگ نال کوشش کیتی گئی ہے، ابو طالب دا جرم کی ہے؟ تسی پوچھو گے جناب ابو طالب دا جرم کی ہے؟ کیوں مسلمان کیوں نہیں بڑھن دیتا جاتا؟ کیوں رکاوٹ ہے؟ کیوں بری بری کتاباں لکھیاں گیا ابو طالب کافر نے؟ لیکن ایک پاس بڑی بڑی لسٹ ہے، وہ بھی میں انشاءاللہ دے رہی ہے وقت دے نال، جڑے آندے نے ابو طالب مسلمان، ہاں بڑی بڑی لسٹ ہے، بس ایک دو نام ذکر کر دیاں گا کیونکہ گل جلدی بھی نہ تو اس گل دے وچ دو تین نام ذکر کرنا چاہ رہے، وہ تو بعد پوری ایک لسٹ دیاں گا۔ یہ نہیں کہ چھوٹے لوگوں نے، بہت بڑے لوگوں نے اعلان کیتا جناب ابو طالب دے اسلام تے، لوگ مجاہد بھی ہوئے رہے ہیں۔ ہاں سال دے وقت میرے پیر مرشد پیر سید نصیر الدین تصیر تائی دالے بول رہا والے سے علوم میں بہر یہی انہوں نے ڈنکے دی جوڑ دیا کہ آپ اللہ علیہ مسلمان ڈنکے دی جوڑ پیر سیال رجپال خاجہ قمر الدین سیال علی آپ کا فتوہ ہے، فتوہ پوری کتاب پیش کرنا میں میرے پورے آپ نے بھی ڈنکے دی جوڑ دیا کیا ابو طالب مسلمان اس کو تاں اگر چلیے تے حضرت خواجہ نظام الدین اولیاء آج میں یہ لفظ ڈنکے دے چوک کے آپ دے اسلام دا اقرار دے گا اور اللہ حضرت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ دے استاد سید زینی دہلان امام کعبہ آپ دے پوری ایک کتاب ہے میرے کولے پوری ایک کتاب لکھی ایمان ابو طالب پورے دلائل بڑے لوگ بھر یہ لسٹ میں انشاءاللہ زندگی نہیں ضرور سامنے آئے گی تو بس نہ کی یہ پرابلم کی یہ پرابلم کی یہ کیوں اے تماشا بنایا کفر ابو طالب والا اے تے پیچھے کوئی نام نہیں ہے اللہ اگر ابو طالب نو کافر کر دو تھانوں بھی لگے تو جو مسلمان رہ رہا تو تھوڑا نقصان کی اس گل چوں نہ دے اے ایمان دا کوئی حصہ ہے کوئی کوئی اسلام دا حصہ آئے دے کیوں میں سننا ہے جو سننا ہے جو سننا کیوں اے کوئی ایمان دا حصہ ہے کہ تو قبل سوال جواب ہے تے کیوں اس گل نو روڑا پایا اب اب اس وقت مسئلہ کی ہے میں عرض کر رہا مسئلہ یہ ہے کہ بنو امیہ نے نو پرابلم ہے علی نا ابو طالب دا قصور ہے یہ علی دا پیو بس ایک کوئی گل نہیں جتا علی نال تعلق نو اڑا دو رشید الحجری نو ویکھو کھولو کتاباں اپنی اسماء الرجال دیا زبان کٹ دیتی ہے تو علم کا نہیں کٹ سکتا نہیں کٹتا زبان کٹ دیتی لمبی ہو جائے گا زبان کٹ دیتی اور کیویں کٹی بلا لیا بنو امیہ گیا انہوں نے عبید اللہ ابن زیاد نے انہوں نے ورنہ نے انہوں نے کہا کٹ گا نہیں اہلی نو سکتا نہیں کٹ گا مولا اہلی زفرہ خاص ہے ٹکڑ نہیں لگا نہیں لگا نہیں کرتا تے بھی ہاتھ پھڑ دے تے ان الٹا لٹکا دے تے زبان میں کر دے اپ رو پے انہاں کیا ہن کام کر گئے رننا فرمائش کلی رننا رننا اس تو ایک دے فلاں درخت تھلے بیٹھا میرے مولا علی نے فرمایا اور شاید ایک ہوئے آئے گا تے مجبور کیتا جائے گا کہ میرے خلاف گالی کڈے تے تو نہیں کڈے گا اودے بدلے چ تیرے ہاتھ بھی بڑھ دیتے جان گے تے تیری زبان بھی کٹ دیتی جائے گی اور تے ایس رخ دے نال جڑا نا پھنس گئی لٹکا دے وہ تو میں سمجھا اپ بولا کہ کیویں ہو سکتا ہے میں گل تے غور پا لیتا اج میں ہوندا اس تو نہیں کہ میرے ہاتھ کٹے ہوئے میں کوئی اعتراض نہیں میں خوش اس گل دے واہ میرے مولا تیرا فرمان مولا علی دا فرمان حق سبحان اللہ پورا کر سکتا اچھا ہو سکتا ہے کہہ رہے نہیں برا ہے کہ میں سکے لے ہاتھ پھڑ جکڑ دی اپنا بڑے جائے ہوگا انہاں ہاتھ پھٹے اس درخت دے اوپر اٹکا لٹکو الٹا لٹکا دیتا آئے انہاں جے الٹا لٹکایا رشاد الحجری نے میں رشاد الحجری دی مزار تے گیا اور اس نے نہ ملنگا دا بابا پر چھڑ کر دیا انہاں لیا کروا دے اندر چل گیا الٹا جے لٹکایا رشاد الحجری نے آپ نے آواز دیتی اوے کوفے والو آؤ میرے کول مولا علی دی کوئی ایسی گلاں نہیں
جہاں کسی نے سنیا یا تھوڑا آنے والے واقعات بھی سنا چڑا بغاوت ہو جائے دنیا تو شاید ہو جی علی علی پیا کرتے اتنے الٹا لٹتے آئی پانچ بڑی آئی لیکن ابن زیاد کے فوری طور سے زبان نہیں کرتا آیا نا جلال زبان گھڑ کیوں کریٹ کے آپ ایک منٹ لگ جائیں اللہ اکبر آج میرے مولا علی دی گل پوری ہو گئی بوڑھے ہو گئے میرا مولا سچا ہو گیا زبان کٹی فلا کر چڑھ بھائی علی کا نام لینا ہے زبان حضرت عبداللہ بن شداد بن حال ساڈا محدث نے بہت بڑے بخاری اور مسلم نے سیاست جاپ کی حدیثہ نے آپ کو پوچھو نا وہ فرمانے نے میں تو صرف صبح تو لے کے شام تک اجازت دے دیتی جائے کہ میں مولا سرکار دی مولا علی دی تعریف کر لوں مڑ باویں میں قتل کر لوں لیکن انہیں اجازت دینا ہی بتا رہی کرنا کمیل میں زیاد نال بھی ہویا اب آپ نے جو کہا مصر تمار نال بھی ہویا بخاری اور مسلم دراوی سعید بن جبیر رضی اللہ تعالیٰ نے انہوں نے بھی ہویا حجت بن علی نال بھی ہویا جتنے آلے رسول اللہ تعلق رکھن والے میں لسٹ پیش کر سکنا اگر کدی وقت ہویا ضرور کراں گا ایک ایک حوالے نال کہ آلے رسول اللہ تعلق رکھن والے نال کی ہویا ہاں آلے رسول اللہ تعلق رکھن والے نال کی ہویا تے کی ہویا ایک گل عرض کرن لگا ذرا غور نال سن لو اور اگا چلنا امام صاحب بھی بہت بڑے محدث ہوئے ہیں 758 ہجری چاپ دا وصال ہے آپ دی بہت بڑی کتاب بصیرت العلماء النبلاء خود اچ بھی آپ لے کے آئے ہیں اور تہذیب التہذیب اور تاریخ دمشق اور تہذیب الکمال امام مصری لیکن میں اس کے لئے تہذیب التہذیب حجر اسقلانی رحمت اللہ علیہ بہت بڑے محدثین نے بہت بڑے نام ہیں انہوں نے وہ لے کے آئے اور آپ علی بن رفع کی سوانح حیات ہے لے کے آئے فرمانن کانت بنو امیہ کا اذا سمعوا بمولود اسمہ علی قاتلوہ فرمانے نے کہ بنو امیہ دے دور وچ اگر کسی دے گھر بچہ پیدا ہویا نا جد تک جمیا بنو امیہ دے دور تے اس بچے دا نام کوئی علی چ رکھنا گھر والے خوشی نہ جی اسی تو رکھ سکدے ہیں نا ایلی نام صرف چ رکھنا تے بنو امیہ نو دس پے جاوے بنو امیہ دے جڑے حکمران دے بندے چلے چمچے ہے پتا لگ گیا بھیا میں انہاں دے گھر جاتوں جمیا تے دا نام علی ہے تو اس جاتک نو قتل کر سکدے جس دور نہ رکھنا ایڈا جرم فرعون بچے قتل کرانا بنو امیہ بچے مار چڑھتے ہیں جدا علی نہ ہو گیا تو ان کے علی نے پیو نو کون بخشدا علی نو کون بخشدا یہ تیاری نہ رکھنا ایڈا بڑا جرم بے شمار ہو رہا ہے آج موجود میں جو ہویا میں صرف اختصار کرتا جانا دیوے دیوے اگر گل چلے گی کئی شرما سامنے آ جائیں گے انشاءاللہ کیونکہ ویل جو میں نے ممکنہ نکال نہیں اب آپ نے کہا جتے بچے کا نام علی رکھا جا گیا محدثین لکھ دے رہے اب اللہ میں اگر پیش کر چکیا محدثین لکھ دے رہے بچے کا نام جب بڑا لے دا علی ہوئے وہ قتل کرا دیتا جاندہ جتے بچے قتل ہون جنہ دا نام علی رکھا جائے جتے تو اس بچے کا نام علی نہیں رکھ سکتے وہ تھے علی دی ذات کو برداشت کرو لیکن سلام میں محمد یسین نو اور ان علماء حق نو
جنا کھنگال گیا شبال کنٹری سارے کو بد بختی ہے اسی جے راہ ہدایت نہیں لگنا میں معذرت نال آندا میں معذرت نال میری گل پتہ نہیں کسے چنگے لگے یا نہ لگے اور ہو سکتا ہے فتوی بھی میرے دل لگن فتوی دس میں ویسے کوئی پرابلم ہے نہیں کیونکہ میں نہ کسے دی مسجد میں لی ہے تے نہ میں کوئی فیس لینا نہ میں مولوی دے رولا ہوندا یا پیر نو میری محفل روک جا سن کمائی ہو جا سی میں نو کوئی کمائی نہ کر دے اللہ اونی بڑا دیتا ہے اورے جڑے روپیے اوتے سن سب ایک ایک سٹائی دے نا میں تے ہلدا ہاں بے روپیے روپیے سٹا دے تے سال 50 لاکھ بنے دے تے مہینہ اللہ دے سکی حلال کروڑ دے سبحان اللہ سبحان اللہ او جے میں دے تو مہینے نہ دیندا ہے او کدی پریشانی خرچن لگیا میں نہیں ہوئی ٹھیک ہے گھر چنگے دتے ن اللہ عزت چنگی دیتی اللہ گڈیاں چڑھن نو اللہ دیتی اور میں کس واسطے اس وقت میں سرے مارنا پیسے کرنے ہوں مالک کون جو دے چڑھتا ہے رزق کے حالات میں روپیے روپیے مانگا یوں یوں کیوں کرا میں ہاتھ نہ آگے کیوں نہ اٹھاواں دنیا کے ہاتھ میرے کیوں اٹھا یارا دنیا کے ہاتھ اٹھتا ہے وہ بیزتی ہے تے سلالت ہے جڑا اللہ کے ہاتھ اٹھتا ہے وہ عزت ہے میں دنیا دار کو پنن دے بجائے اپنے مالک کو کیوں نہ پیوں جو میں دیتا ہے او دے خزانے کون نے اس واسطے میں نے پریشانی ابا میں زیرو کار نہیں نہ میں مرید بدین دا کو شوق ہے شسر تو سجد گیا ہے سیدہ دی گل سید بھائی سبحان اللہ بابا میں زیرو کار میں کوئی گل نہ کوئی غلط نہیں اس واسطے میں نو نہ کو فتوی دی پریشانی ہے کوئی جیدے تو لگتا ہوئے اپنا جیڑا جیڑا جا سکتا ہوئے میں کوئی تبلہ نہیں کرتا اپنا ٹکا آگے میں بلکہ خوشی ہے جنہیں بطلے لگ سر جا اتنا یہ کام میرا کام بانتا ہے ٹھیک ہے ہاں جتنا کرنے کے پھر جیڑے مولائی ہوئے نا جتنے بھی اہلی آلے ہوئے نا انہاں تکلیف آئی ہوئی ہیں انہاں دنیا انہاں دے تو نہیں بخشا نا امام مالک دے بھائی کیوں پڑیاں اے تو پتہ ہے امام مالک دے بڑا کر دے ہو کڈو انہاں دی سوانے ایا امام مالک جڑا بڑا فضا دوسرا امام ہے سنیاں او تے سنیاں یا ان دے سنی ہون تے بھی کوئی شاک ہے انہاں دی بھائی بوڑیاں چ کیوں پڑیاں نے 33 سال بندہ شل بھائی دا رہیا ہے بھائی کام نہ کر او کی وجہ ہے محبت دے آلے رسول امام شافعی قید کیوں ہویا محبت دے آلے رسول امام ابو حنیفہ نو لگے امام ابو حنیفہ نو 4 سال ساڈے امام نو قید کیوں رکھیا گیا اور 4 سال بعد زہر دے کے کیوں مار دیتا گیا محبت دے آیا ابا دے وقت جتھے اہلی دے پتر نو شہید کر گئے اس پتر نو جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنو لواب گھٹی دیتا ہوئے ساری کائنات پئی ہے کمال ہے بنا با تے ہستیاں اس نے لب دیا نے اللہ دے نبی نے گھٹی کئی نو دتی عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق دا نواسے نے حضور دی پھوپھی تے پتر دے پتر نے قدور دا وی نے پھوپھی دا پتر زبیر دا حضرت صفیہ دا پتر ہے خاندان دا بندہ حضرت ابو بکر دا دو ترے خاندان دا بندہ جے پیدا ہویا تے مسلمان بڑے خوش ہے کیونکہ جنو مسلمان حجرت کر کے مدینے گئے نا مکے تو تے مکے یہودی تے عیسائی انہاں سان جادو کر چھڑے اور مسلماناں دے جاتے نہیں کوئی جبنے تے پہلا بندہ جڑا عبداللہ بن زبیر پیدا ہویا ہجرت تو بعد تے مسلمان خوش ہوئے وہ جڑا جادو والی گل کرتے ہو انہاں دی کڑی ہو گئی تے حضور کول گھٹی دے بیٹھ لے ابو تیجر وانے اللہ دے نبی دے گھر دا بندہ جناب سیدہ صفیہ دا پوترا رسول کو دے پتر دا پوترا کبیر دا پتر دور دا تنا ابو بکر صدیق دا نواسا لیکن نبی نے گھٹی گرے دیتی منہ چ جھوٹا گڑ گڑ منہ چ پایا او ساری عمر اس گل تے خوش ہے نبی میرے منہ چ اپنا جھوٹا گڑ کے پایا میں گھٹی دیتی انصار چ نعمان بن بشیر پہلا جمعے حضور جدوں مدینے آئے سب تو پہلی گھٹی مہاجرین چ عبداللہ بن زبیر نو اور انصار چ نعمان مشیر کو حضور نے دیتی جھوٹا کٹ کے پایا ہے وہ تو بہت تاریخ کوا ہے کتب میں حدیث کتب میں تاریخ کوا نے ساری سوانے حیات کوا نے حضور نے جنو گڑتی دیتی لوگ ریجنال گڑتی بنائیں ہوں گے برکت آستے جنو گڑتی میرا نبی دے ریا وہ فخر کرتا وہ دا خاندان وہ دا گھر وہ جو والدین فخر کرتے ہیں انہوں میرا نبی دے جھوٹا گڑتی ہے حضور نے گڑتی ہے اور گڑتی دا جانبہ دے بڑا اثر ہوں گے وہ گل میں اندر فرانے چنگے دی گڑتی ہے یا فرانے
پایا ہے, جھوٹا کڑے ہے, وہ دے پوچھ پا چھڑے ہے, لیکن حسنین کریم ہے دیواری آئی اللہ دی قسم ہے, اور حسنین کریم ہے بابا دیواری آئی ہے, یا علی یا حسن تے حسین کرائے ایسی ہستیاں نے جنہاں دیواری نبی نے طریقے بدل چھڑے ہے, جب انہاں دی کرتی دیواری آئی حضور جھوٹا نہیں پوچھ پایا بلکہ اپنی زبان منہ دے کے چھڑے سواری بنے سوار بنایا جنہوں نے جسم بوسے دیتے سر کے والا تو لے کے پیروں کے نواں تک میرے نبی نے چومیا گلے نو چومیا جسم نو چومیا ایک ایک ہزار میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے چومیا انہاں ظالماں نے انہوں نے شہید کر کے پھر شہید ہی نہیں گرفت کیتا کھول کے اپنی کتب دیکھ لو خدا را خدا را خدا را اپنے علماء نو چیک کرو میرے تے گل کرن تو پڑھو اپنے علماء نو چیک کرو بے شمار کتب موجود نے اور سر و شہادت ہیں بہت بڑا محدث شاہ عبد العزیز محدث دل بھی شاہ ولی اللہ صاحب دادا احمد رضا خان بریلوی دا دادا استاد انہاں دی سر و شہادت ہیں بولو بہت بڑا محدث عبد الرحمن ابن الجوزی آپ دی کھولو الرد علی المتعصب العنید المال من ذنب یزید کھول کے دیکھو اور احباب زیبکار اسوہ حسینی مقتبہ فکر دیو بند ہے بہت بڑے عالم دین مفتی اعظم پاکستان شبیر احمد عثمانی کی کتاب اونوں کھول کے دیکھو اہل حدیث دے مولانا مفتی اسحاق صاحب کی کتاب کھول کے دیکھو اور البدایہ و النہایہ عماد بن ابن کثیر شیخ عرب جنہاں نہ کہہ جاندا ہے اہل حدیث دے بہت بڑے امام مشاہیر امام امام من اونوں نوں کھول کے دیکھو اعلی عظیم کار اور امام محمد رضا خان بریلوی فتاوی رضویہ جلد نمبر 14 کھول کے دیکھو اور بے شمار درجنا چند نام گڑائے نے درجنا علماء لکھتے ہیں کہ امام حسین علیہ السلام کی شہادت تو بعد آپ کے جسم تو کپڑے بھی لا لے گئے اور کپڑے لان تو بعد حکم ہویا کہ انہوں نے لاش کے گھوڑے بھجائے جان یہ کوئی شیعہ کا مفروضہ نہیں یا پھر محمد رضا بریلوی شیعہ نے فتاوی رضویہ سے نہ ہوئے میں مجرم ہوں اور ان ساری کتب میں نام کے میں ذمہ داری نال عرض کرنا پھر احمد رضا شیعہ ہے تے اگر یہ بیان نہیں کرنا تو پوچھو امام احمد رضا بریلوی رحمۃ اللہ علیہ کو نہ کیوں لکھا اور آج کل دے نئے علماء چو جو بندہ سب تو بڑا عالم جنو گنیا جاندا اور تبلیغی جماعت دا ہیڈ مولانا طارق جمیل دا کلپ اج بھی نیٹ تو سن لو اگر یہ گل میری دی تصدیق نہ مولانا طارق جمیل کرتے پیا تاں ہی میں مجرم ہوں پھر یہ صرف دار ہی لینا ہے بھائی نہیں امام علی مقام جنہاں نے حضور نے زبان چسائی جنہاں دے جسم دا ذرہ ذرہ چومیا جن دے واسطے میرا نبی سواری بنیا جن دے واسطے فرض نماز ہوئی مسجد نبوی میرے کملی والے نے سجدے لمبے امام نو انبیاء دے کر چھڈے انہاں دی لاش تے 10 گھوڑے بجائے گئے اور لاش دے گھوڑیاں نے شمع نال ریزا ریزا کر دیتا گیا جتھے علی دے پتر نو ریزا ریزا کر کے اندر ٹھڈ نہ پئی ہوے پھر خیمے اجاڑ کے آل رسول دی بچیاں نو گھسیٹ کے کڈ کے قیدی کر کے دمشق وچ 1450 میل دور کے لے جایا گیا اجے اگ ٹھڈی نہ ہوئی ہوے او بابا او تے علی دے پیو نو کون نیڑے آن دے او تے علی دے پیو نو کافر کر چھڈا جڑا ایڈا کم صرف پلاننگ نال کیتا گیا علاوہ دے وکر ایک مائنڈ سیٹ آ پلاننگ کیتی گئی اس پلاننگ نال کوشش کر کے آل رسول نو کیونکہ بنو امیہ دا آل رسول نے اختلافا بنو امیہ نے حکومت کرنی ہے انہاں پلاننگ کر کے آل رسول نو گھٹائن دی کوشش کیتی ہر وہ حربہ استعمال کیتا گیا جدے نال آل رسول نو گھٹایا گیا اور کڈو امام جلال الدین سیوطی تاریخ الخلفاء دی کتاب ہے اور امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ وہ سنی محدث ہے المتوفا 911 ہجری جن بارے مکتبہ فکر دیوبند بہت بڑے عالم دین انور شاہ کشمیری آپ نے لکھیا کہ یہ وہ ہستی ہے جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ جنوں جاگدیاں زہری حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی 72 واری زیارت سبحان اللہ یہ 72 واری زیارت ہو
ہوئی انہاں نے کتاب تاریخ الخلفاء کھولو ابا زیبا کا اودے جلال بن سیوطی رحمۃ اللہ علیہ لکھ دے رہے ہیں کہ 70,000 ممبر ابن امیہ دے دور 70,000 یعنی 70,000 او تھائی جتھے جمعہ پڑھایا جاندا ابن امیہ دے دور اور 70,000 ممبر تو مولا علی نے بنائے میں پاکستان دو ہی بڑے عہدے نے چیف جسٹس آف پاکستان تے پریزیڈنٹ آف پاکستان چیف جسٹس صاحب گئے نے سندھ دے دورے تے انہاں ریڈ کیتا تے شرجیل میمن بیمار ہسپتال داخلا تو تو شراب خرید چیف صاحب خود بندی شراب بوتلاں پنیاں ٹیلی ویژن نے وکائیاں ایڈے میڈیا دے دورے وکائیاں لیکن اخیرلا قانون کی ہے لیبارٹری گلو تو چیک ہو گیا ہوں جب چیک ہو گیا یعنی بیٹری نے لے چلے شراب ہے ہی نہ ہے شے چیف کی کرے چیف سزا دیتی پرچا ہویا ہوندے تے نہیں نہ ہویا ائی پرابلم ہے اسی انے چوہے ہاں اساں لکھے ہوئے تے چل رہے ہیں لکھے ہیں بس ٹھیک ہے اے نہیں لکھنا لکھیا گیا یہ آیا کیوں ہے اے تے غور بھی کرنا ضروری ہے اب واپس یہ بات لکھیا کیویں جاتا رہا سب تو پہلے کتاباں جنیاں لکھیاں گیا احادیث تے اور مختلف کتب سیرت تے اس سب تو پہلے بنو امیہ نے بنو امیہ نے لکھایا نے کتاباں اور اے میرے کول موجود ہے سیرت النبی علامہ شبلی نعمانی مکتبہ فکر جو پر آپ نے بڑا واضح اگر میں نے کبھی ہو جائے گی گل نہیں کرا گا انہوں نے بڑا واضح لکھیا جی میرے کو صفحہ نمبر 29 تے کہ کتاباں دی ابتدا ہی بنو امیہ نے کرائی جدو جڑے بنو امیہ علی دا نام سن کے جب تک مار چھڑ دے جڑا لکھیا ہویا جس بنو امیہ نے اسد امام حسن نو شہید کرا کے زہر دیوال شہید کرایا جس بنو امیہ نے مولا حسین نو کربلا دے شہید کرایا جنہاں نے حضرت امام حسین نے خاندان نو رسول اللہ دے خاندان نو سارے نو نال جو شروع کیتا کہ سب نو بدل نازل کر چکا اوناں نو کی فرق ہے جو دل نے پوا لے اور اب دی وقت اے شبلی نعمانی جو بندے بہت بڑے عالم دین صفحہ نمبر 29 تے لکھتے ہیں پانچ صحابہ اور خلفاء راشدین کے زمانے میں اگرچہ فقہ و حدیث کی نہایت کثرت سے اشاعت ہوئی بہت سے درس کے حلقے قائم ہوئے لیکن جو کچھ تھا زیادہ تر زبانی تھا لکھیا کوئی نہ صحابہ دے دور وچ زبانی تھا لیکن بنو امیہ نے حکمن علماء سے تصنیفات لکھوائیں خود لکھوایا اور اگے وہ ابن عبد البر کتاب تو جامع بیان العلم تو امام زہری دا قول نقل کرتے ہیں کہ ہم لوگ علم کا قلم بند کرنا پسند نہیں کرتے تھے یہاں تک کہ عمرہ نے ہم کو مجبور کیا جدوں عمرہ مجبور کرن اور مجبور کر کے کتاباں لکھیں اور اب کسی لوگ بہت لمبی ہوئی گل میں اپنا مقصد چڑھتا جا رہا اور حکمن لکھائیاں گئیں اور یہ پگر کتاب پڑھی جائے تھی پہلے جلد ساری وضاحت کا بیان دی اور کتب بھی جو یہ لکھتے آسان ہیں بابا بھی جو کہا جدو لکھائیاں ہی بنو امیہ نے جڑے جاتت علی دے نام دیتا ہویا مار چھڑ دے آئے جڑے آل رسول دے بچیاں نو نہیں بخشیا او علی دے پیو دا نمکی میں بخش دے
حکم کر کے کسی نے قاضی بنایا، کسی نے حکمران بنایا، کسی نے مال پانی، کسی نے کیویں ڈنڈے نال اپنی مرضی نال کتاباں لکھا کے پڑھا دے. اور سب سے پہلے جی کتاب لکھی گئی وہ عبد الملک بن مروان، انہیں سب سے پہلے کتاب لکھائی. اور عبد الملک بن مروان جڑا ہے وہ بندہ ہے جن نے خانقاہ والے حملہ کرایا اپنے دورہ اقتدار، اپنے دورہ اقتدار، اپنے دور حملہ کروایا خانقاہ پر اور کعبۃ اللہ کے سن والی وٹے ماریوں نہ منجنیکا نہ پتھر برسائے، کعبۃ اللہ کا خلاف ساڑیا، شگاف پہ کعبے بورے ہوئے اور کعبے دے اندر حرم ہے جتھے مکھی مارنا مچھر مارنا من ہے، اتنے گھوڑیاں دی لد اور پیشاب منگی اور حضور دے کفیر دا پتر اور صحابی عبداللہ بن زبیر اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا نواسا انہاں نوں شہید کیتا، حرم دے وچ خون بگایا، لوگاں دا قتل عام کیتا اور عبداللہ بن زبیر نوں شہید کیتا اور شہید کر کے پھر سولی تے ٹنگ چھڑیا. کتنے دن وہ بیچارے سولی تے ٹنگے رہے شہید ہونے تو بعد لاش ٹنگ چھڑ. وہ بندہ کتاباں لکھن والا ہے جڑا حرم وچ الکا بیٹے وسا لیندا، جڑا حرم دے وچ قتل عام کرا لیندا، جتھے مکھی مارنا منا، جتھے حضور دے صحابی نو شہید کر کے لٹکا چھڑدا، اونوں کتاباں چ بدلن لگیا دیر کیڑی لگدی ہے. اب آپ دے لوکا ہن اگے آ جائیے گلاں انہاں نو مکا کے اگے ڈریے کیونکہ لمبی ہوتی جائے گی. میں صرف تھوڑا جا دسنا چاہتا کہ ہوا کیونکہ تھی سمجھو گے نا میں پھر کیوں کسی کا فرق ہے ایلی نو گھٹینا مقصد ہے ان کا کیوں بھی نہ مسلمان مطلب کیوں نہ مسلمان جب لوگ کسی کو امید ہوتی ہے نا بہانے ڈھونڈ دو میں پھر کیا ان کا پیو یار اور تھی نو آتے جانا انہیں آتا پیو دردہ نہیں ویکیا ہے ان کا پیو نے اسلام لے گا نہیں. یہ صرف اور صرف پیڑا یہ پلاننگ کیتے گئے اور کئی کمرے اس پلاننگ پہ ڈال گئے. کچھ لوگ مجبور ہے جنہیں لکھیا انہوں نے مرضی نال، کچھ لوگ لالچ وچ پے کے کنا لکھیا کنا ڈر کے لکھیا تے کئی اس گل نوں ڈردے چھیڑ نہ سکے. لے کے انہیں لکھن والے سارے غلط ہے. اسی اسلام پیش کرنے ہیں مجسین نوں اور انہاں لوگاں نوں جنہاں پھر حقائق وچ پا چھڑ بے شک انہوں نے خطرہ موت دہا لیکن حقائق قائد نے 1400 سال تک سن بھی سمجھ لیا وہ تھی لب آیا گل اس طرف لب رہا اور اللہ نے کرم دی اور دی بیر پانی نہ کسی نہ لڑائی ہے نہ کسی نہ اختلاف ہے مقصد حقائق کو سامنے لے آگے کوشش کرنا کہ سن سمجھ آ جائے اسی برباد ہی نہ ہوتے چلے ہیں سمجھنا میں ساڈی ڈیوٹی شامل ہے. بابا بدر بکار وہ ہمارے مجبوری کے کام کرنے پڑے کئیوں نے لالچ کچھ کرا لیا لیکن کئی حق بھی آخ گئے طریقے نال صدیقے نال حق آخ گئے اور کئیوں نے جب تو لبا اگلے ہوں جب بکھی تو بکھی مار دے اس سے نہیں قابل ہو جائے گا نہ کام اپنی تاکیت نہ کر سکے کچھ جو کریں گی تھی میں کوئی اتنا بندہ ہی نہیں ہوں میں کہوں میری تحقیق نہیں پرانے بزرگوں کی تحقیق کی نہیں یہ سب سامنے جانا ہے اسانی تے بزرگاں دی تحقیق سامنے لے آنی اسی کو آپ تھوڑی تحقیق کر سکتے ہیں. بابا میں سے مکہ سب تو پہلی گل ہے اس گل نوں ختم کر دیاں میں گا چلنا حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ نے جڑے ہن لوگ آن دے ہیں وہ نہ کلمہ نہیں پڑھیا انہاں کول دلیل کی میں نہ گل صرف سمجھایا سمجھانا جا رہا کہ کیوں نہیں پڑھیا سوچتے ہیں کہ کیوں کی وجہ ہے کوئی وجہ اصل پوایا گیا ڈنڈے تے کدائیں لالچ نہ کدائیں ڈنڈے نہ کدائیں مجبور کر کے شخصی حکومت ہے آج ممکن کوشش کی تھی مولا علی تھلے رہو آج رسول نو تھلے رہو اب آگے دو کار کہ ساڑھے کو جو پڑھائے یہ جانا ہے ایسا کسی طرح قصور تو نہیں نا اگر وہ گل کرے تو قصور
نہیں ہوں ویکن والی گل ہے کہ سڈے کول جڑے آپ سڈے دوست سڈے پیارے دے ذہن چ گل بڑھ گئی اور لکھ دیتا انہوں نے کہ حضرت ابو طالب مسلمان نہیں ہوئے علی دا باپ مسلمان نہیں ہوا بس وہ ہی حضور دی نوکری کرتا رہا مسلمان نہیں ہوا اندر کوئی دلیل بھی ہے سب تو پہلے اس دلیل دے غور کرنے پھر میں وہ عرضاں کرا گا کہ میرے ساڈے کوئی دلیل بھی ہے پالو اپنیا نہیں پر وہ دلیل میں کہہ رہا میں دلیل کی ہے بے باپ فرمائی اگر وہ دلیل ہی کوئی نہ ہوئے بے مانا دے بے مقصد ہو جائے تو پھر اگر نکالی کرتا ہوں کوئی دلیل دے اصل جدو جھوٹ بولیا جاتا ہے اب چور جنہ بھی مرضی ہے سیاح تے کھلاڑی ہوئے وہ کوئی نہ کوئی غلطی کرے میں تجربہ کیتا جدو کوڑ ماریا جائے کچھ نہ کچھ اودے وچ غلطی ایسی ہو جاندی ہے جدا اظہار سامنے جڑے ڈیرے دار ماندا نہ کرنا سندا ڈیرے دار چوراں دے نال نہیں ہوندے سندا ہے او ایسی گل لگ جاندی ہے اللہ نو اے چور پتہ لگ جاندا تو چوری کتھوں کیتی گئی کی بہانہ بنایا گیا کس طریقے نال اللہ تعالی نو کافر کیتا گیا او دا جو مینوں لمبا ایک کوئی طریقہ ہے اور کوئی طریقہ نہیں شاید کسی اور پتا ہوئے میں نے بھی ضرور دسے تھا کہ میں سمجھ آ جائے پر وہ تو غور کر لئی لیکن میں نے جڑا لگا ایک کوئی وہ ہے بخاری شریف کی ایک حدیث سبحان اللہ امام بخاری نے کیا ایک حدیث جدے وچ حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ نو کافر ثابت کیا اور اگر تے وہ حدیث ہے تے پھر اگر کوئی گل کرانا ہے تے سرے تو اوندا ہی کوئی موجود نہیں تے پھر تے گل ہی ختم ہو جاندی تے میں دا میں نال کیا نہ الحمدللہ اس روایت دا کوئی وجود اگر اس روایت دا کوئی وجود نکل آوے تے میں پر سر ممبر کرنا میں بننا تے جو اس روایت دا کوئی وجود نہ نکلے تے پھر میں اپ جڑی دلیل تے یہ دعویٰ کیتا جا رہا ہے مثال طور ایک دعویٰ کیتا جائے کہ فلاں بندہ جی ساڈا قدر ہو گیا زیادہ ساڈی ایف آئی آر درج کیتی ہے یہ دعویٰ ہے مدعی آتا ہے جی میری ایف آئی آر درج کیتی جائے کیونکہ میرا براہ یا میرا پتریز یا میرا رشتہ دار یا میرا طرح کوئی لگتا وہ قتل ہو گیا اور ایف آئی آر درج کیتی جائے پولیس کی کرے گا سب تو پڑھ رہا کہ بھائی لاش دکھاؤ قتل ہونا والا بندہ دکھاؤ قتل ہونا والا بندہ دیو وہ دے کر گواہ دیو پھر اس قتل ہونے والے بندے کی لاش پوسٹ مارٹم واسطے جائے گی پھر پوسٹ مارٹم رپورٹ آئے گی بایا اپنی زندگی آپ مر گیا ہے یا تو قتل کیتا گیا ہے کس آلے نال قتل کیتا گیا ہے یہ جڑی ہے کاز آف ڈیتھ کی ہے کس وجہ نال کی ہویا خون دی بلیڈنگ زیادہ ہوئی ہے گولی نال ہویا ہے گلا گھٹ کے ہویا ہے سوٹے نال ہویا ہے یا کواڑی نال مکی نال مار گیا یعنی موت یا زہر دیتی کی میں مار گیا پھر جا کے سمجھ آئے گی کہ واقعی تے جیل دی لاش جا کے درج باٹری آ گیا تے اپنے مار گیا تے پھر دا قتل دا پرچہ تے نہیں نہ ہوتا اب اگر یہ گل پڑھا تے جڑا دعویٰ جس نہ کرتے کفر ابو طالب دا اعلان کیتا گیا او دعویٰ ہی بوگس ہوے گا چھڑے بلند میں بخاری چا گئی بخاری بڑیاں شرم آئی نے ایک دو نہیں تے بخاری کھولو گے بڑے علماء نے کہا میری مجال نہیں میں امام بخاری نہ کرنا بڑا غلطی ہو گئی میں چھوٹا بندہ ہوں ملا کیونکہ گل نہیں لے اس میں نہیں میں بہت تھلے ہوں اس لیول پہ بہت چھوٹا آدمی ہوں لیکن بہت بڑے آدمیاں نے کہا ہے امام بخاری کو غلطیاں
جان کے جڑا جان کے کرے گا وہ مجرم ہوئے گا جے دے کولو ہو کے سہمن دا او دے تے جرم نہیں لگے گا لیکن اس غلطی نو سر تے نہیں مار لینا بڑے اس آگ چھڈیا تے ٹھیک ہے اس گمانا پیر جڑی آگ چھڈے اونوں اپنے سر تے نہیں لے لینا گل ہوئے جڑی او آندے اگر وہ اللہ دے رسول دا حکم ہے سن سے رکھی دے اگر اللہ دے رسول دے حکم دے خلاف ہے تے بھاں پیر دا فرمان ہے تمام عالم دا فرمان ہے پھر اونوں منن نو اسی تیار انسان دے کول غلطی ہو گئی ہوگی زبانے چ گل کرتا ہوں بھول گئی ہوگی انسان نے اس گل کر چھڑی ہوئے یہ نہیں بول گل کرنی ہے جو چبل کو مارا جان لے کر مڑ اس چبل ماری ظلم کیتا ہے او دا جواب دے اگر تے کوئی غلطی ہو گئی ہے تو انس کو بھی انسان ہے لیکن کوئی او دے تے عمل کرتا ہے ساڈے پیر آپ چھڑے یہ بے عقلی ہے جہلیت ہے یہ اسلام اجازت دیتا نہیں نہیں مثال طور پر مثال پیش کراں حج تمتع حضور نے کیا کرو قرآن نے حکم دیتا رسول نے رائج کیتا حضرت عمر نہیں مندے انسان ہے نبی تنا انہاں دی عزت اٹھ تھی ساڈا نام سلام ہے حضور دا سجادہ نشین خلیفہ ہے بہت بڑا آدمی صحابی بہت بڑا اسی انہاں دی جٹیاں ورگے بھی نہیں لیکن انسان ہے اور نہ کہ اجے تمہ تو نہ کرو انہاں دے پتر ترمذی شریف دے جیسے سیاست کرا انہاں دے پتر حضرت عبداللہ بن عمر تو پوچھا گیا کہ عبداللہ بن عمر اجے تمہ تو کر لیے کہ نہ کریے کہ کرو وہ بندے پوچھ لگا تیرے بے دی منع کر دی اس تو منع فرمائے دے بے اجے تو تو نہ کرو تے تسی ان دے کرو اچھا عبداللہ بن عمر نے بڑی گل کیتی جڑی الٹا بڑا محدث ہے کو کم و بیش چنگی سو حدیث دار ابھی عبداللہ بن عمر بہت بڑا محدث ہے انہوں نے بڑی گل کیتی نہ گل سن میں ایک کام رسول اللہ کر کرو تے میرا والد کہ نہ کرو تے میں کی کرنا کہ تے کرنا چاہیے کہ کوئی سے لا الہ الا اللہ محمد رسول اللہ جو پڑھے کرنا چاہیے تو کہ ایک میں نہیں آتا غلطی ہوئی غلطیاں جتنیاں بخاری شریف نے شرح کیتیاں نے محدثین نے انہاں سب تو جڑی اعلی شرح ہے او امام حجر اسقلانی رحمۃ اللہ علیہ فتح الباری او دے جواب نے کئی شرح کڈ کے لیا نے کہ اے بھی غلطی ہوئی اے بھی غلطی ہوئی اے بھی غلطی ہوئی اے بھی امام بخاری تو غلطی بدتمیزی نہیں کیتی عزت نہ امام ابو حنیفہ تری ہدایا شریف درس نظامی دی بہت بڑی کتاب ہے فقہ دی اگر انہوں کھولیا جائے ہدایا شریف صاحب ہدایا نے 60 to 70% فتوی جڑا ہے تو صاحبین دے قول دے دیتا ہے امام ابو حنیفہ نے تو دیتا ہی نہیں تھا تھا 60 to 70% مسائل امام ابو حنیفہ نال اختلاف پایا جاتا ہے امام ابو یوسف دا امام محمد دا امام زفر دا سارے ائمہ دا تے شبیر نے اختلاف پایا جاتا ہے تے اختلاف اس فتوی مان دی رائے تے دیتا گیا نہ کہ ابو حنیفہ دی تے تیرے نال حضرت ابو حنیفہ دی شان گھٹی نہیں انہوں نے وہ مرتبہ لیا ہے لیکن انہوں نے شگردان شگرد رہے ہیں انفی نے انفیت جو نکلے انفی رہے ہیں اور احترام انہوں نے اختلاف کیتا علمی اختلاف کیتا رہے بھی انفی نے انفیت جو نکلے سنی رہے انفی رہے اور انہوں نے اتنے قول دے فتوہ بھی آیا نہ نکلے تو آپ آپ زیوہ کار اگر کوئی مسکین آدمی ہو انہوں نے دیتا بھی تو گل چاہ کرے تو سنیت جو نکل دا سنیت کسی دی ٹھیکے داری نہیں ہے کوئی نکل جاتا اب ہمیں دیکھا کر اس سے واسطے میں اس کرنا حجر اسقلانی اور اوڑا تو القادس بھی اپنا ایک چیزہ آئیاں بدر الدین عینی لے کے آئے اوڑا تو القادس چونہ نے بھی کئی امام بخاری دی جنیاں چیزاں کمی بیشی ہوئی بار کٹ کے لے آنیا اور آج دے وقت دے پچھے جا ہونے پھر انہوں نے مثال ہے اور انہوں نے واقعہ جانا ہے غزالی دوراں یعنی ایڈا بڑا عالم ہے ہن پیچھے جا مولانا غلام رسول سعید صاحب انہاں دی کتاب میرے کول ہے موجود ہے کیونکہ میں اس وجہ دا حوالہ دین لگا کہ اپ نو اگر شوق ہو تے اردو چے
اجے تک نافت الباری دا ترجمہ آیا ہے تے نافت الباری دا آیا ہے، اس واسطے عوام پریشانی شاید ہوئے نعمت الباری، نعمت الباری یہ بھی بخاری شریف دی شرح غلام سیدی صاحب نے کیتی، اور یہ پہلی ہی جلد وہ بھی بڑی ساری شہواں لے کے آئے جہد انہوں نے دسیا کہ اے معاملات امام بخاری کو غلطی سرزد غلطی سرزد ہو سکتی ہے، چھڑا یہ نہیں کہ بخاری چاہ گئی تو ہوں یہ قرآن ہے، بجو حضرت امام شافعی نے کتاب لکھی تے او دے شاگرد نو آکھیا پڑھ، انہیں پڑھی آپ نے سنی، وہ غلطی نکلی، آپ نے ٹھیک کرے، پھر فرمایا پڑھ، پھر غلطی نکلی، پھر فرمایا پڑھ، پھر غلطی نکلی، 80 والی شاگرد تو بڑا ہے، 80 والی کوئی نہ کوئی غلطی نکلی، اخیر 80 بار ہو گیا، فرمایا میں غلطی روز چھوڑ لوں گا، یہ غلطی رہی رہنی ہے، قرآن کو غلطی تو پاک ہو جائے، میں انسان ہوں، میری تصنیف ہے، اس کمی میں ہو سکتی ہے، یہ جن والی بنانے کو کمی میں نکل آئے گی، کیونکہ بندے کی لکھی کتاب ہے، یہ قرآن نہیں ہے، میں نے غلطی ممکن نہیں، تو بابا نے کہا امام شافعی امام بخاری تو بڑا آدمی ہے،
پر روسی ریاستہ یہ آزاد ہی ہونا آج یعنی عربی نہیں آنا اجمی نے مدینہ مکہ دے رہن والے بھی نہیں ہیں تو اس واسطے آپ کا پردادے دا باپ جڑا آپ دے دادے دا دادا مسلمان ہویا تو آپ باپ سے بتایا انہوں نے کلب بھی ایرن ڈھڑ دے ڈھڑ دے تو نہ بچ پائی انہیں نو ویکھنا سمجھنا مدثین دا کام ہے اور جو جو مدثین نے نو ویکھیا سمجھیا ہو دے تے میں انشاءاللہ عرض کرنی ہے اور تسا محسوس کرنا بھی جڑی ہے بنیاد ہے دا بھائی غلطے بندہ اگر جرم ہو یہی نہیں تے ایف آئی آر نہیں ہوندی پہلے جرم دے تصدیق کرو وقوع ہویا وقوع ہی نہیں ہویا تھا ایف آئی آر کیڑی گل وقوع تو ہویا ہویا اے جڑی بیٹھک بنائی یہ بیٹھک ہی نہیں ہوئی تو میں صرف حدیث عرض کرنے لگا حضرت سعید بن مسیب اور چار تھاواں دے جڑا مین لگا شاید کوئی اور ہوئے چار تھاواں دے امام بخاری اس حدیث نو لے کے آئے اور ایک جگہ دے امام مسلم لے کے آئے نے اور مسند احمد بن حنبل وچ کوئی تھاواں دے ہے وے تین چار تھاواں وہ بابا جی وقار امام بخاری جڑی لے کے آئے نے اور جیتے جیتے آئیے آئی سعید بن مسیب مسیب بن حضر تو روایت کی آئی ہے آمدنے کہ انہوں نے کہا کہ مسیب حضرت سعید دوال کہ جب ابو طالب کی وفات کا وقت آیا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم اس کے پاس تشریف لے گئے اس وقت ان کے پاس ابو جہل اور عبداللہ بن امیہ بھی بیٹھے ہوئے تھے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے چاچا لا الہ الا اللہ پڑھ لو یعنی کلمہ پڑھ لو میں اللہ کے ہاں تیری مغفرت کے لیے اسے بطور دلیل پیش کروں گا ابو جہل اور عبداللہ بن امیہ دونوں کہنے لگے اے ابو طالب کیا تم عبد المطلب کا دین چھوڑ دو گے اس وقت نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تمہارے لیے ضرور بخشش مانگوں گا بخشش کی دعا کرتا رہوں گا جب تک مجھے اسے منع نہ کر دیا جائے اس وقت اس آیت مبارک کا نزول ہوا سورہ توبہ دی آیت نمبر 113 کو اگلے جمعے میں گل کریں گے اس وقت یہ آیت نازل ہوئی نبی اور اہل ایمان کے لیے یہ مناسب نہیں کہ وہ مشرکین کے لیے بخشش طلب کریں خواہ وہ ان کے قریبی رشتہ دار ہی کیوں نہ ہوں جب ان پر یہ بات واضح ہو چکی ہے کہ مشرکین یقیناً دوزخی ہیں اے حدیث اے روایتے جدے تو جناب ابو طالب نو کافر کرنے دا زور لایا گیا ہوں ان شاء اللہ ذکیر کرے جمعہ تو مبارک دے اس حدیث نو ویکھنا ہے بھئی یہ دے وچ ہے کہ جی یہ گل ہی نہ بنے اوتھے مطلب بیٹھا ہی نہ بنے جڑا پیا سنائیندا ہے اوتھے کول ہی نہ ہوے تے جڑا مونڈے تو پوچھ کے پیا سنائیندا او لجمے ہی نہ ہوے تے جڑی ایت پہ سنائیندے نے او ایت ہی اون تو میرے بھائی اس تو کموں بیش 12 سال بعد آئی ہوے اس دل تے چھڑا رسول اللہ دے چاچے نو جس دین دی انی خدمت کی جو کافر کر چھڑنا ہے اس تو بڑا ظلم دنیا چ کوئی نہیں انشاءاللہ ان اگلے میں ڈسکس کران گے اور میں تسلی نال آنا الحمدللہ نہ اے او دو ایت نازل ہوئی ہے نہ جڑے روایت کر دے ایک کوئی راوی ہے جتھے جتھے کسی کتاب وچ ایک کوئی راوی ہے سعید بن مسیب اور سعید بن مسیب جڑے نے انہاں دی ولادت دے حضرت عمر دی شہادت تو 2 سال بعد یعنی غالباً 26 ہجری بنے 25 یا 26 ہجری وہ پیدا ہوئے نے حضور تو کمو بیش 16 سال بعد پیدا ہوئے نے حضور دی وصال تو بعد اے گل ہجرت تو بھی 3 سال گزری
یعنی 26 سال ہو تے ترائے پہلے 29 سال بعد جڑے پیدا ہوئے نے او مڑ جوان ہوئے نے او ایک گل میں سنائیں دے ٹھیک ہے جی دے تو سنائیں دے میں انہاں دا باپ ہے جڑا انہاں مسلمان نہیں ہویا بچہ ہے پر ملک تے موجود نہیں او انہاں نوں 26 سال یا 35 سال بعد ایک گل میں سنائیں دے 30 سال تک تو انہاں ٹائم ہی نہیں لگا کسے ہور سنائیں دا گلاں دیرے سارے بننے پونے ہی نہیں بننے پونے سمجھنا پونا بے وقوف تے نہیں دنیا دی گل ہوے تے سمجھی دا غور کرے دا دین دی گل ایک ایڈی بڑی ہستی نو کافر کرنا ہے تے کسے سمجھ نال کرنا ہے چبڑا لا نہیں کر سکتا او بھلے تے لوکاں نوں دین دے لیاونا یا دین جو کٹ چھڑنا اے واسطے اے نو سمجھا گے لیکن انشاءاللہ اگلے جمعہ مبارک تے ایں بڑیاں ڈھیر ساری اسماں نے کہ جے تو ایت ہی نہیں ہو تو نازل ہی ہوئی ہے سورۃ مدنی ہے سورہ توبہ تے پھر او دو ایت کیویں آ گئی اور امام بخاری رحمۃ اللہ علیہ نے اس ایت دی تفسیر اچ دی حدیث لیاں دی تے ہن پھر کہاں گے کہ اس ایت دی تفسیر ہے یہ شان نزول ہے یہ تے جے شان نزول ہیں دے علماء نے 18 لکھ چھڑے ہون تے مڑ وچ کے دے اعتبار کر پھر واسطے انہاں ساریاں شایاں نو تے پھر وہ صاحب فرما رہے ہیں جڑے اوتھے مجلس وچ موجود ہی نہیں تے دسے بندہ بھی نہیں اعتبار کوئی دلیل نہیں رہے گی اللہ دے حکم نال کیونکہ جڑا غلط ہے وہ پرزے پرزے ہو جائے گا اور ایک گل گل کروں ہاں میں ایک میرا اپنا تجربہ بھی یہی ہے اور تجربے دی لوڑ نہیں مولا علی سرکار دا فرمان ہے ایک دے فرمایا اٹھ نماز پڑھی نماز دا ٹائم آ گیا مولا علی علیہ السلام نے فرمایا نماز پڑھی ایک بندہ نال اٹھا ایک بندہ کول بیٹھا سکے چلو میں کر لیا ذرا نماز پڑھی آ مسکرا فرمایا پریشان نہ ہو اللہ آلے رسول دا حصہ ضرور رکھ مولا علی سرکار دا فرمان ہے تے غور کریا جی تو محسوس ہو جائے گا فرمایا اللہ آلے رسول دا حصہ ضرور رکھ لے لفظ نے مولا علی سرکار دے فرمایا جی میں ڈاچی اونٹھنی دا مالک دا دودھ چو بھی لوے نا اپنے بچے واسطے دودھ لگا کے رکھ اے میں ساری دنیا میں آلے رسول دے دشمن ہو جائے اللہ آلے رسول دا حصہ رکھ لے اے بنے ہیں کہ 14 سال بعد بھی آلے رسول دا حصہ باہر آئے گا آج باہر آئے گا آج انہوں نے مانگا کہ رب رکھ دا حصہ طریقہ جدو کوئی بنائیں دے طریقہ وچو حق جڑا بات اس سے حدیث دے الفاظ وچو اس سے حدیث دے متن وچو اس سے حدیث دی سنن وچو حق وچو اللہ بات حقیقت حقیقت ہوئے گی صاف ہو جائے گی لیکن انہاں دا مطلب میں مڑا اس پہ گلا کہ امام بخاری دے تاں نہیں انسان نے اے اور اس دے نال اور بھی درس کراں گا کہ کئی اور بھی ایسی شیواں ہیں اگر تساں ساری بخاری ہی ون نہیں ہوے نا تو کوئی شیواں چند دے ہوے بے شمار لسٹ ایک دو شیواں بھی پیش کر دیاں گا بڑو بھی مان لیا جائے تے جو تسی نہ مننی ہے اون تے بڑے بھی مہربانی کرو تے تاں کی ضروری ہے تو ادھر بھی بے باکی کر ادھر سمجھ کے ماننا ضروری ہے ادھر بھی بے سمجھ کے ماننا یا پھر ساری کلو مغالی بنو ربا یدین شروع کرو آمین بالجار شروع کرو ٹھیک ہے نا کرو تے پھر بنو نا اگلیاں شیما بھی بن لو اگلے گل گل کراں گا تے پھر ساریاں بنو تے جے ساریاں من دے ہی نہیں بخاری وچ کتنی ہی شیما کو تے لسٹ دیواں جڑا فقہ حنفی دے اگینسٹ نے فقہ حنفی ہورا نے بخاری ہورا لیکن اسی فقہ حنفی مننے جے کیوں یہ اس پہ تحقیق ہے تے پھر اے اے دی پیو والی تحقیق دی کوئی میرے دا پیو بھوک کے لڑاڑی ہو خدا دا نا ہے 1400 سال پر لوگوں نے میں عمر کے انہاں دی ہڈیاں بھی نہیں لگدیاں کیوں انہاں دی غلامی کر لئی ہے این نہ کریے انہاں دی غلامی تے نوکری چھڈ کے اسی محمد والے محمد دی غلامی کریے بڑی خوبصورت گل کیتی مولانا تارق جمیل نے بڑی خوبصورت اج میں نیٹ تے موجود ہو سکیا میں نے ایک بندے فون کیتا سا کہ جی ساڈی مجلس دا دے بڑو ساڈے امام کوٹ مو منگے پیسے تھون دے سان اور مولانا تارق جمیل صاحب نے انہاں نے میں انہاں کے گل ہے تو گل چگی دیتی ہے سارے ان پیسے دی لوڑ ہے پر گل لے ہے سنیا میرا میراث سی آ جاوے نا میرے بوئے تے سمجھ گئے
جی میرا دل نہ بھی ہوگا نا دین دے تو میں ہوں تیرے شریکاں کو جا میں جلدی تیرا میرا سی دشمنی نہ کریے برباد ہو جائے.